هونء ته نورل پاڻ کي فني خان ٿو سمجهي نه، جڏهن لنگهڻ لڳس ته دشمن جي گهر وڃي ماني کاڌئي. مانڌاڻي، ادو نورل جذباتي ماڻهو آ. ڏس، توکي مون کي بک لڳي آ، پاڻ خاموش ٿي ويٺا آهيون نه، هن کان اها ڳالهه برداشت نه ٿي ٿئي. ها. جيڪڏهن بک برداشت نه ٿو ڪرين نه ته ڳالهه ٻڌي ڇڏ. جي جي، ٻڌاء ٻڌاء، منهنجا ٻئي ڪن کليل آهن. نورل کي چئو وڃي منهنجي ڀيڻ کي ڪٿان ڳولي اچي، نه ته مان وڃي ڪيس ڪنديسانس. ڪهڙو ڪيس؟ وارن وارو ڪيس؟ يا هو ڪيس جنهن ۾ ماڻهو ٻڌبو آ. اهو ڪيس ڪنديسانس، منهنجي ڀيڻ کي ڪٿي ماري پوري آيو آهي. نه نه ماڌاڻي ائين ڪيئن ٿيندو، ائين ڪو نه ٿيو آ، ڇو جو ادي نورل سان گڏ 24 ڪلاڪ مان گڏ آ. پر ڳالهه ٻڌ، ائين ٿئي ها ته مون کي ڪا خبر ضرور پوي ها. مان ڪجهه به نٿي سمجهان، جيڪڏهن پوليس کي مون کي توکي حوالي ڪرڻو پيو نه ته به ڪري اينديسانء. ڇڏ ماڌاڻي اڳي ئي مون کي بک لڳي آ، اهڙا ڀوڳ ڪندينء ته پوء ته مان ته گذاري ويندم. ائين نه ڪر، مان ادي نورل کي چوان ٿو، مان به ڪجهه ڪيان ٿو، تلاش گمشده جو اشتهار اخبار ۾ ڏياريون ٿا ته اسان جي ڀيڻ نالي حاجاڻي هيترن ڏينهن کان گم آ، بس. نه نه اهو اشتهار وغيره نه ڏيارجو. ڇو اشتهار نه ڏياريون؟ ته قد جي پوري، رنگ جي ڀوري، عمر اٽڪل 35 سالن کان 40 سال اٿس، نالو اٿس حاجاڻي، زال آهي نورل جي. ٻه ڏينهن، اٺ ڪلاڪ، 36 سيڪنڊ ۽ 57 منٽن کان گم آ. جنهن کي هٿ اچي اسان وٽ پهچائي، انهيء کي ڪجهه به نه ڏنو ويندو. نه نه ان سان گهر جي بدنامي ٿيندي. اها ٿوري گهڻي جيڪا عزت آهي نه اها به ڊوان ڊول ٿي ويندي. مڙس ماڻهو آهي سندرو ٻڌي وڃي ڳوليوس. هل لالا ٺيڪ آ اسان کي ئي ڳولڻو آ نه ڌياجاڻي کي ته پوء هاڻي منجهند کان پوء شام ٿيڻ واري آ مان نورل سان ملان ٿو ڳوليونس ٿا بک به ڏاڍي لڳي آ ڪو ماني ٽڪي ته ڪر نه. ٺيڪ آهي مان ماني جي تياري ڪيان ٿي تون نورل سان گڏجي وڃي ادي جي جاچ ڪر. اڙي ڇورا ماڻهو آهين ماڻهو ڪو انب ٿوري آهين جو توکي ڪچو پٽي ورتم. پوء بابا منهنجو قد ڇو ايترو آ؟ اصل ۾ ڇا آهي جڏهن نه تون پنهنجي ماء جي پيٽ ۾ هئين ته ماڻي گهپي ۽ ڪروڌ ڪندي هئي ۽ توکي ته خبر آهي ته گهپي ڪرڻ ماڻهوء جو پاڻي سڪائي ڇڏيندو آهي ۽ تنهن جي ڪري تنهنجو قد آڱوٺي جيترو ٿي پيو ۽ هاڻي، هاڻي اها گهپي تو شروع ڪئي آ. لڳي ٿو اها حاجي لڪڙ واري ملڪيت اسان به ڪونه لڌي. بابا، الله سائين چورن جي به محنت ضايع ناهي ڪندو. اسان به نه ٻن ٽن ڏينهن کان ڊبل شفٽ ۾ پيا ٿا لورون. ڏسجانء، هڻي هنڌ ضرور ڪنداسين. هل هاڻي هل، ڏياڙي گهڻي هئي، ڪم کي پٽ ته پاڻ لک پتي ٿيون. ها جلدي ڪر. ها بابا، ڪوشش ڪيان ٿو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.